لاسٹ منٹ شاپنگ کرنی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV Family. اج نے ولاگ نا کرنے آں آغاز، اور اج نی ویڈیو نا ٹائٹل تے تھمبنیل ساں تکی تے سمجھی گئے سو کہ اج نی ویڈیو ایک ڈیلی روٹین آلا ولاگ ہوسی۔ اور اج نے ڈیلی روٹین وچ اساں کیا کرساں کہ اساں تیار ہوئے ہوئے، میں تے محمد عیسیٰ، تے اساں جاساں ٹاؤن۔ لاسٹ منٹ شاپنگ کرنی اساں کی عتیق واسطے، کیونکہ ہن تہاڑے بڑے ہی نزدیک رہنے۔ اور یقین کرسو، موسم اجازت نہیں دینا کہ میں کدرے جاں باہر۔ اج وی تکی سکنے ہو، بارش آلا موسم آ۔ بلائنڈ لگا ہویا، پر تساں کی نظر اچھنا سی کہ کنیاں ونڈو اپر دسنیاں یا انتہا نی بارش ہے۔ ویدر وارننگ انہاں بڑی سخت دتی ہوئی ہے کہ پورا منتھ دسمبر نا بارشاں آلا اے۔ So we've got that to look forward to. But میں سوچا کہ چلو لگی جاساں اج ٹاؤن تے نال کچھ جیہڑی لاسٹ منٹ چیزاں شاپنگ وغیرہ کرنی، او کری گھنساں تے فیر بس گھر کی ایک واری ری سیٹ کرنا آ تے فیر تیاری ساری ہوئی گئی ہے مکمل۔ اس ولاگ کی لاسٹ تک ضرور تکے۔ اور جیہڑے وی بھین بھرا ساڑے چینل پر نئے ہیں، چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے چودھری صاحب وی تیار ہے۔ بائے عیسیٰ۔ بائے۔ ادھر اساں فائنلی پہنچی آئے سیاں ٹاؤن، اور بارش بڑی سخت قسم نی لینی پئی سی۔ سو اساں فٹافٹ ادھر نسی آئے سیاں مارکس اینڈ سپینسر نے وچ، اور ادھر انہاں نی ورائٹی تکی سکنے کافی زیادہ اچھی ہے۔ ایک کوٹ میکی پسند آئی گیا سی، بٹ ایہہ جا کوٹ میں آلریڈی گھنی چکی سی پرائمارک سوں۔ اگر تساں ماڑی پرائمارک ہول آلی ویڈیو تکی ہوسی، اوہ جا میں بلیک کلر نا گھندا سی۔ اینڈ اجے میں لایا کوئی نہیں تھیا، میں ویٹ کرنی آں اجے، فیر بعد وچ اس لے لاساں۔ اجے میں اپنا ٹامی ہلفگر والا کوٹ لانی پئی آں، او وی میں بہوں گھٹ یوز کیتا آ۔ اور ادھر سیل وغیرہ وی لگی ہوئی سی بلیک فرائیڈے نی، اجے وی جیہڑا کوئی بچا سٹاک سی جیہڑا اجے سیل نہیں ہویا، او وی کدے 20% آف اپر، کچھ 30% آف اپر سی۔ سو ادھر اساں آئی گئے آں بچیاں نے سیکشن وچ، میں کہا چلو نظر ماری جاں۔ میکی بڑا ہی شوق ہے کہ میں بچیاں نے کپڑے تکاں۔ عیسیٰ نے تھے میں اور گھننی کوئی نہ، کیونکہ عیسیٰ کول انف کپڑے نے، Isa doesn't need any more clothes. بٹ ادھر تکی سکنے کیوٹ کیوٹ گڈے، اور میکی او فلیس بڑی ہی پسند آئی گئی سی۔ بٹ عیسیٰ کول آلریڈی اوہ جی ہے وا۔ اور کڑیاں نے کپڑے نی گل ہی نہ کرو، کڑیاں نے کپڑے اتنے سوہنے ہونے۔ خیر، چھوٹے مرے نے، چھوٹے بوائز نے، لائک بیبی بوائز نی وی سلیکشن کافی زیادہ اچھی سی اور کافی کیوٹ چیزاں آئیاں وا سن۔ اور نال کرسمس نا سیزن ہے، سو ہر شاپ ٹاؤن وچ اتنی سوہنی ڈیکوریٹ ہوئی وی سی، تکی سکنے ہو۔ سو ادھر میں آئی گئی ٹاؤن تے میکی عتیق واسطے چاہینے سن لاؤنج ویئر اور تھرملز۔ ٹراؤزر میں آلریڈی گھنی چکی ہاں، میں آن لائن آرڈر کیتے سن، او گھر جائی تساں دساں، بٹ میکی چاہینے انہاں واسطے ٹاپ۔ جی پتر، عیسیٰ وی ماڑے نال آ۔ سنتا سی کہ مارکس اینڈ سپینسر نے جیہڑے ہونے نا تھرملز، او کافی اچھے ہونے۔ سو انہاں نے تھرمل سلیکٹ کرساں تے فیر لوڑساں ٹاپس، لانگ سلیو ٹاپ۔ اچھا جی، سو اے کنے آ؟ Two thermal long pants. ادھر بارش تکو گائز، اساں کی پار نیکسٹ جانا وا تو بارش لینی پئی ہے۔ یقین کرسو، اے بڑا انتہائی گندا موسم ہے۔ اینی وے، فائنلی۔ سو ادھر میں آئی گئی ہاں نیکسٹ وچ، اور ادھر سب سے پہلا میں آئی ہاں بوائز والے سیکشن وچ تکنے واسطے کہ انہاں نے کیا کچھ ورائٹی آئی ہوئی۔ اور ادھر عیسیٰ وی پچھے بولنا پیا، عیسیٰ نا وی آواز کش نہ ہوسی، کیونکہ عیسیٰ ہن جتھے وی میں جانی ہاں، میکی لوڑی گھننا آ، تے اے وی ہن پورا پورا بولنا ہے وائس اوور وچ۔ سو ایکسکیوز ہم۔ گائز، یہ میری سب سوں فیورٹ شاپ ہے۔ عیسیٰ نے زیادہ تر کپڑے میں اتھوں آنی ہاں، بیکاز آئی فیل کہ انہاں نے کپڑے صحیح بچیاں آلے، نائس کپڑے ہونے نا۔ کچھ شاپ بوائز نے کپڑے اتنے کیوٹ کونی ہونے، نیکسٹ نے کپڑے ہمیشہ کیوٹ ہونے۔ پر اساں عیسیٰ نی شاپنگ نہیں کرنی کیونکہ Isa has got too many clothes. سو سیدھا جلنے آں اپر۔ اور ادھر میں آئی گیا ہوم ویئر سیکشن وچ۔ ہے سب سے پہلا اچھنا آ، اگر تساں لفٹ سے باہر نکلو، اور مائی فیورٹ چیز ہے بچے نے کپڑے۔ اس بعد آئی تھنک جوں جوں لائف گزرنی ہے، اس نی ٹیسٹ اور اس نی پسند کافی زیادہ میچور ہوئی جانے۔ سو یہ جی چیزاں، گھر بنانے والیاں چیزاں، گھر سجانے والیاں چیزاں، بچیاں کی تیار کری رکھنا، یہ میکی سب چیزاں بہت نائس لگنیاں آئیاں۔ اور انشاءاللہ بہت جلد اے کچھ ولاگ وچ تکنے وچ وی ملسی انشاءاللہ۔ سو ادھر تکی سکنے ہو، اے میکی سیٹ اپ بڑا ہی میکی پسند آیا سی۔ This color, this navy blue and this ivory color میکی بڑا ہی پسند آیا سی۔ میں جس لے وی کوئی وی شاپ وچ اچھاں، میں ڈیفینیٹلی ہوم والے سیکشن وچ جانی ہاں to check everything out because I just love everything home. اے والا ٹاپ میکی کافی زیادہ پسند آئی گیا سی، لانگ سلیو سی اینڈ میکی اے جا ٹاپ چاہینے سن، بٹ ادھر باقی تکی سکنے شارٹ سلیو ہن، تے اے کوئی کلا اتھے پیا وا سی۔ خیر، اتھے اک سیلز اسسٹنٹ وی کھلتی وی سی، اس نے کولوں میں پچھیا سی تے او آخنی سی کہ میں شور کوئی نہ، میں پچھوں تکی تے اچھنی آں۔ سو لکلی اس کی اک وائٹ کلر وی ملی گیا سی، تے فر او دو میں پرچیز کری کندے سن، او میں اگے چلی تساں دساں۔ فائنلی شاپنگ ساری ہوئی گئی ہے کمپلیٹ، ادھر عیسیٰ وی سئی گیا آ۔ ٹاؤن سوں مڑی ادھر اساں آئی گئے سے آزڈا، جتھا اساں سوچا کہ گروسری کچھ کری کناں، جیڑی اگاں دعوتاں وغیرہ ہوسن، اس نے واسطے کچھ سامان کنی تے اساں کنی اچھاں، تے فر اساں جاساں گھر۔ اچھا جی، ہن ہوئی گیا آفٹرنون نے 3:30 بجے، اور یقین کرسو، میں تے محمد عیسیٰ مڑی آئے سے ٹاؤن سوں، اور عیسیٰ سئی گیا سا whilst we were in town، سو میرا پلان ہے سی اس کی تھوڑا باہر کھانا کھلاساں، پر او سئی گیا سا۔ فر اساں مڑی آئے سیاں۔ تے یقین کرسو، اتنی بارش لگی ہوئی سی۔ سو میں، آئی تھنک، اس سردی وچ اک دو دفعہ ہی باہر گئی ہاں۔ سو میں خاص اس سردی چ باہر گئی کوئی نہ۔ اور ہن مڑی گھر آئی ہاں تے ہن سردی لگنی ہے کافی زیادہ۔ اور اجے وی سٹل بارش لینی پئی ہے۔ سو آئی تھنک ہن اج کل یہی ہے، بارشاں ہی آں۔ سو یا، تے مڑی اچھی لنچ کھادا، عیسیٰ کی کھوالیا۔ فر اساں تکیا سی کہ گئے ساں اساں آزڈا، کچھ اساں سودا وغیرہ آندا آ، چاول اور ڈرنکس وغیرہ، کچھ اپنے کرن واسطے بریکفاسٹ نا سامان اور جیڑی اگے دعوتاں وغیرہ ہوسن، ظاہر سی گل ہے، فیملی وغیرہ ایسی، سو انہاں اس نے واسطے کچھ سودا گھندا آیا اج فرام آزڈاز۔ فر کل جاساں پاکستانی شاپ اپر، تے جیڑے سارے پاکستانی گروسری ہونے ہن، او کل اتھوں چائی گھنساں۔ اور سکیجول کافی زیادہ بزی ہے۔ اجے میکی اک ساڑے اتھا بیڈ روم نال واش روم ہے، اس نا اک، میں اتھے ڈراز رکھے ہوئے ہیں، four or five, I think it's four, set of four drawers، تے اس نے وچ ٹوٹل ماڑا سامان پیا ہوا، سو اس کی وی تھوڑا ایمپٹی کرساں۔ اک ڈرا اپنے چیزاں، اک ڈرا عیسیٰ کی دیساں اور اک ڈرا عتیق کی دیساں۔ سو فر اساں نی چیزاں اس طرح ڈیوائیڈ ہوسن۔ اور نال ہی ساڑے بیڈ روم نا کیبنٹ، او والا ڈرا، اس نے وچ وی مکس چیزاں پئیاں، میکی پتہ وی کونی کہ اس وچ کیا پیا وا۔ سو اس کی وی آرگنائز کرساں تھوڑا بہت۔ اور نال ہی ادھر کپڑے وغیرہ وی واش کیتے سن۔ اے جیڑے استری کرنے آلے، استری کرساں، رکھنے آلے رکھساں۔ اور ادھر آئی گئی ہے جی ماڑی شاپنگ۔ میں تساں کی نال ہی دسی اڑنی آں کہ کیڑی کیڑی میں شاپنگ کیتی ہے۔ اچھا جی، سو عتیق واسطے میکی اچھے جے تھرملز چاہینے سن۔ سو اے آلے میں تھرمل گھنے سے، these are supposed to be light, sorry, these are supposed to be lightweight. Two pairs of thermal long pants. It's really annoying, بہت انوئنگ آ، کیونکہ تھرمل جیڑے پینٹ ہن، پیک آف ٹو وچ دینے، ٹاپس کونی دینے، which is bizarre. So yeah, so اے گھندے سن میں۔ اور ادھر میں گھندے سن، اور ادھر میں گھندے سن دو ٹاپ، اک بلیک تے اک وائٹ لانگ سلیو ٹاپس۔ اے بس ویسے گھر لانے واسطے یا پھر نیچے لائک تساں جینز وغیرہ نال وی لائی سکنے۔ So I got black and I got white. Mainly I got these for the lounge wear trousers جیڑے میں گھندے سن۔ او وی میں تساں کی دسی چھوڑنی آں۔ انہاں ٹراؤزراں نی میں گل کرنی سی جس لے میں شاپنگ وی کرنی سی۔ So I got these lounge wear trousers. So اک اے کلر وچ آ اور اک اے کلر وچ ہے۔ سو اے میں اگر ان سٹور جانی آں، اے پیک آف ٹو لبھی جانے سن، پورے سیٹ وی لبھی جانے سن، بٹ میں وی تھوڑی جلد بازی کیتی سی and I just went online. پر چلو کوئی نہیں۔ تے ہن پئی گئی سی شام، تے ادھر میں اپنی واشنگ رکھنی پئی سی۔ تے بس ہن کھانا کھائی، اک ریلیکسنگ جی ایوننگ انجوائے کرساں، کیونکہ یقین کرسو، دوڑی دوڑی تے کم کری کری میں اتنی تھکی ہوئی ہاں۔ I just want to rest، انشاءاللہ او کرساں۔ اے سی ساڑی اج نی ویڈیو۔ امید کرنی آں کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تے پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ ولاگ کی میں جلدی اینڈ کرن لگی ہاں، کیونکہ ماڑی مرضی ہے کہ میں ولاگ جلدی ایڈٹ کری، اج تساں نی خدمت وچ پیش کراں، سو اج ہی اپلوڈ کراں۔ تے انشاءاللہ نیکسٹ پھر ولاگ ایسن، کچھ ماڑے طرفوں، کچھ عتیق نے طرفوں۔ اور دعا چ اساں کی یاد رکھے، اور ہن کنساں اجازت، اللہ سننے والا۔